سلام نعخاتكم يخون حواتين حاتين كما وعلكم كما يلخم أنا تيوني بحال قدم حزي بكالي channel تفلتون نيركم حزي دما أوز channel زي TTM TV ويدما تنساي تيوناويان ميديا أوز بحال channel تمرتك أنقوا جئز أبسو من حادق زي كم جمرنا نفلد بسم الله والروح القدس قدوس أحد أملاك انقوا دهنا مساشي ولتي أمين انقوا دهنا تنايكم نياوي يا كسيس ذاتي ولت ذات أمروا ببزوه سراه يزيد سمسات هاوينا كما تمهار شيانا وشياكم أنا أوصدكم هاويها ولاتي سايقلس لاتي منفس قدس ويهدر لأليها بركة أول ومنفس قدس يهدر لأليش آمين እግዚአብሔር ይባርከች ወአብረ ገጽ ላልሽ ወይክስት ልሳነሽ እግዚአብሔር አምላክ ሰላም ሰላም ለክሙ አሃዊየ ወአሃቲያ እፎ አልክሙ ወእፎ ሃሎክሙ አነ ጽዮን እትበሃል እምቅድመ ተአምሩኒ በካልእ ቻናል እሚዜስ መጽ በዚ ቻናል ዘይትበሃል TTM TV አው ትንሳኤ ጽዮናውያን TV እምድህረዝ አቀርብ ለክሙ ትምህርተ ልሳነ ግዕዝ በልሳነ ግዕዝ ወበልሳነ ትግርኛ نزمت ورح مسكرم دما تمرتو قانقوا جئز بجئز كاب قدامي كساب شامناي كفلي بمعلتو كوهابيو وزي مت ورها مسكرم سا من قدامي كفل اسك سامناي كفل ويت ان تمرت لسانه جئز بلسانه جئز وكالات لسانه للالتو اذا مدبزي نخلو نهصاناتن عبيتن زخونيو بزي ميديانا ميديا TTM TV ويدما تنساي صيوناوያን ميديا زقرو مدبات سبكت مزمور تمرتو قانقوا جئز منفساو درامان مدى ህፃናትን ወዘተን እዮም ንባዕልኹምን ንደቅኹምን እዚኦም ንختمهرو እንተደልኹም ድማ ንሚድያ TTM TV ወይ ድማ ትንሳኤ ጽዮናውያን ሚድያ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ